کت اور اے ٹورنامنٹ توکا یک مروچی واسطہ میچ تر کٹگی اسا کہ اہم اور میچ روان کو اور مروچی میچ سارے سوال ہمیں رنگا ہیں کہ اوپننگ کا سک بیٹنگ کتا، انچو کہ سر نور گوشگا اور شمارا یک اسٹرانگ پوزیشن یارتے اور وہدے کہ 40، 46 بولا 30 رن لوٹی تو ظاہر ہے 9 وکٹ واسطہ بیتی واسطہ سکے آسانی بوتے۔ تو چی سمجھے کہ مروچی یاسر بلوچ و سمیت بلوچ پارٹنرشپ شمارا یک جوانی پوزیشن دا اور مروچی میچ تا شوائن بوتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلچ پیش بھی آؤکیں سجیں مہمانانی گو دلے جولانکی منت کریں کہ آواں قیمتی وعدہ کہ وقت کشتگ و میلے من چارگا اتکگنت۔ او دومی ما وتی ٹیمارا گوں دلے جہلانکیاں مبارکباد دئیں کہ ہمے امید کہ ما داشتگ ات ٹیم ءِ توکا، ہمے امیدانی سرا اتکاں۔ چونکہ اوپننگ یاسر بلوچ و سمیر بلوچ ات، آہاں شریں اسٹارٹ ٹیم ءَ دات، ٹارگٹ کم مزن ات، ساری گوشتگ کہ شما روے پائٹ لیب کنے۔ انچو کہ آ ہما سر سوجانی سرا ہما رنگ کہ ما گوشتگ ات، ہما رنگ شت لیب کو۔ و ما امید کناں کہ آؤکیں میچ ءَ بھی ہمے رنگ ءَ وتی جہد ءَ دارنت و